سلام بینندگان عزیز و خوش آمدید به برنامه اخباری آزادی که در پخش مستقیم تقدیمتان می شود. امروز 6 مارس است و شما را به تماشای این خبر و گزارش‌ها دعوت می‌کنیم. طبق اطلاع رسیده خدمات مهاجرت روسیه نوس را به مواد مخدر برابر نموده نوسکشان را از گرفتن پتنت محروم خواهد کرد. اوکراین می‌خواهد با هدف گردی هم آوردن هموطنان سراسر دنیا بعد حمله روسیه دوشهروندی را اجازت بدهد. تصویب سند امکان می‌دهد که 65 میلیون اوکراینی دنیا متحد شوند. و در عرفه تجلیل روز مادر با تشبث سفارت آمریکا در دوشنبه نشستی زنان پیش‌صف برگزار شد. این هم برای کشور من ایالات متحده آمریکا و هم برای کشور شما تاجیکستان اهمیت حیاتی دارد که ما بتوانیم زنان را توانمند بسازیم و آنها را دستگیری کنیم. اما برنامه رو با یک خبر شما آغاز میکنیم. بر اثر زهرآلودشوی از دود انگشت 3 نفر در دهه ترشبوغ ایسار کنار شهر دوشنبه جان باختند. کمیته حالتهای فوق‌العاده امروز در اعلامیه گفت آنها اعضای یک عائله هستند. حادثه شب 5 مارس امسال به عمل آمده است. جزئیات در دست نیست. هفته گذشته از دود انگشت 6 عضو یک عائله از جمله 4 کودک جان باختند. حادثه در روزهای سرد و بی‌برقی در تاجیکستان رخ داد و باعث به واکنش‌های زیاد شد. ساکنان تاجیکستان در تیر ماه و زمستان برق دائمی ندارند و مجبورند برای گرم کردن خانه از انگشت استفاده برند. اما این اصول گرم کنی خانه برای برخی با قیمت جانشان تمام می شود. خدمات مهاجرت روسیه به احتمال زیاد مهاجران نوسکش را از گرفتن پتنت محروم خواهند کرد. به این مضمون از جمله در خدمات مهاجرت سنت پترزبورگ اعلان نشر شده است. عکس این اعلان را کاربران رادیو آزادی روز 5 مارس فرستادند. در آن از جمله آمده است آزمایش نوسکشی مهاجران و یا معتادی آنها به داروهای مدهوش کننده از 1 می امسال شروع می شود و اگر تشخیص مثبت باشد به آنها پتنت نمیدهند. بنابراین توصیه شده است که 4 و یا 5 روز قبل از تشخیص طبی نوس و دیگر داروهای مدهوش کننده را استفاده نبرند. تا حال در این باره یگان معلومات رسمی نشر نگردیده است. با فرمان پرزیدنت روسیه فروش نوس در حدود این کشور منع می باشد. به قول مقامداران روس نوس نه محصولات تماکو بلکه مواد مخدر سبک حساب می شود. سالهای اخیر وکیلان دومای دولتی مبارزه با نوس و دیگر مواد تماکو را شدیدتر کردند. به قول آنها کشیدن نوس کارگر را مدهوش نموده اجرای وظیفه ها را ضعیفتر می کند. قانونگذاری روسیه استعمال نوس برای استفاده شخصی را منع نمی کند ولی در رسانه ها دهها خبر نشر شده است که هنگام ورود به روسیه در فرودگاه ها خدمات گمرک نوس را مصادره می کنند. در روسیه میمانیم. دیروز در یکی از ساختمان‌های مسکو جنجال گروهی مهاجران سر زد که در پی آن 3 نفر جراحت برداشته 2 کسی آنها به بیمارخانه انتقال یافتند. به تقریبا 10 نفر از شرکت‌داران زناشویی خطر اخراج از روسیه تهدید می‌کند. کایمارسیاتو موضوع ادامه می‌دهد. رئیس کمیته تفتیشاتی روسیه الکساندر باستریکین تفتیش زناشویی گروهی مهاجران را در غرب مسکو زیر نظارت گرفته است. جنجال میان 10 کارگر مهاجر در مجموعه ساختمانی لوچی ناحیه سانسوی ولایت مسکو به عمل آمد. نوارهای حادثه را یک قطار کانال‌های تلگرام نشر کردند. گفته می شود جنجال بعد از آن آغاز یافت که نماینده یک گروه کارگران به نماینده گروه دیگر تهدید کرده است. در نوارها دیده می شود مهاجران چوب به دست به همدیگر حمله می کنند. همچنین صدای داد و فریاد به گوش می رسد و چند نفر مردی در زمین خوابیده را لط و کوب می کنند. ریاست کارهای داخلی مسکو می گوید پلیس شخصیت اشتراکداران زناشویی عمومی را معین می کند و همگی چند ساعت پس از زناشویی در اینترنت نوارهای رید یا عملیات میان کارگران مجموعه ساختمانی لوچی پیدا شدند. کمیته تفتیشات خبر داد که مفتشان از روی ماده اوباشی پرونده جنایی باز کردند. گفته می شود احتمال برخی از شرکت‌داران جنجال از روسیه اخراج یا رانده شوند. در عین زمان کارمندان چند نهاد انتظامی در منطقه دوردست سخالین ضد مهاجران رید یا عملیات گسترده انجام دادند.
پلیس راه بیش از 250 راننده ماشین‌های سبک‌رو را بازداشت و تفتیش کرده است. کارمندان پلیس اکثراً به تاکسی‌ها توجه کردند، زیرا در این منطقه قبول مهاجران در ساحه حمل و نقل مسافران منع است. در همین حال کارمندان وزارت کارهای داخلی روسیه همراه سربازان گارد ملی این کشور در دکان‌ها و انشاءات ساختمانی که در آن شهروندان خارجی کار می‌کنند رید انجام دادند. نیروهای امنیتی حدود 60 مورد نقض قانونگذاری مهاجرت را آشکار کردند. علاوه بر این پلیس مهاجر را پیدا کرده است که به گفته مقامات برای خودش حجت‌های تقلبی درست کرده است. در تومن یک جنبش دیگر ملتگرایی برای علیه مهاجران همراه می شود. نشریه روسی اورا با تکیه به منابع خود در نهادهای قدرتی خبر داده است که اعضای سازمان مرد شمالی در مرکز ولایت تومن ستاد خود را باز کردند و به نیروهای امنیتی این ولایت در مبارزه با مهاجران کمک می کنند. مصاحبان به خبرنگاران گفتند که در منطقه های دیگر نیز نمایندگان مرد شمالی در ریدها یا عملیات ضد مهاجران شرکت می کنند. گروه ملتگرا را ریبسرا میخائیل مواشی تشکیل کرده است. در این بین مواشی در تلگرام نوارهایی را نشر کرد که به گفته او در بازار کالتسوفسکی ورانش ثبت شدند. بلاگ نویس خبر داد که نیروهای امنیتی 90 خارجی را برای نقض گوناگون قانونهای مهاجرت بازداشت کردند. 9 نفر به گفته مواشی دپورت کرده می شوند. سلام، اگر خط و خبر می خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی می گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. شما برنامه اخبار رادیو آزادی را تماشا دارید. از آغاز حمله روسیه در سال 2022 بیش از 6 میلیون اوکراینی وطنشان را ترک کردند. جنگ حالا هم ادامه دارد، ولی مقامداران اوکراینی در فکر آن هستند که بعد انجام نزاع با استفاده از کدام وسیله هموطنانشان را به اوکراین برگردانیده ملت را سرجم کنند. زرانگیز نوروشو در این باره گزارش دارد. امروز اوکراین شهروندانش اجازه نمیدهد که شهروندی کشوری دیگر را هم به دست آورند. سال 2021 پرزیدنت اوکراین ولودیمیر زلنسکی به پارلمان لایحه سندی را پیشنهاد کرده بود که این کشور به شهروندانش گرفتن دو شهروندی را اجازه دهد. اما با آغاز تجاوز روسیه تصویب این سند به تأخیر افتاده. اکنون بیش از 6 میلیون شهروندی اوکراین بیرون از وطن خود زندگی میکنند. ماه январи سال 2024 پرزیدنت زلنسکی بار دیگر لایحه سند اعتراف دو شهروندی را مطرح کرد. بر اساس این حجت اوکراینی های دارای شهروندی ممالک معین امکان خواهند داشت که شهروندی اوکراین را هم از دست ندهند. Я би хотів, щоб нас люди за кордоном, особливо میخواهم که مردم ما در خارجه و به ویژه زنان و کودکان مرا شنوند. وقتی شما در بیرون کار و حیات نو پیدا کردید، سراسیمه نشده شهروندی اوکراین را کنار نگذارید. відмовлятись від громадянства нашої держави. کنگرس جهانی اوکراینی ها یک مؤسسه غیر تجارتی که سال 1967 پایه‌گذاری شده است، سالهاست به طرفداری از بسیار شهروندی اوکراینی ها صدا بلند می کند. با گفته فعالان این سازمان، طبق قانونگذاری حاضره بیش از 20 میلیون اوکراینی مقیم ممالک مختلف دنیا نمی توانند صاحب شناسنامه اوکراینی هم شوند. تصویب سند امکان می‌دهد که 65 میلیون اوکراینی دنیا متحد شوند. برای احیای کشور ذهن و دستان اوکراینی‌های مهم کشورهای دیگر لازم می‌شود. جانبداران دو شهروندی اوکراینی ها پیشنهاد دارند که باید تقدیم شهروندی اوکراین برای آنهایی که در اتحادیه اروپا و 7 کشور صنعتی عالم اقامت دارند ساده باشد. همچنین هر فردی که از زمان تجاوز به کریم در سال 2014 به مقابل روسیه سلاح برداشته است باید به آسانی صاحب شناسنامه اوکراین گردد. تخمین می شود که بررسی و تصویب لایحه سند دو شهروندی اوکراینی ها تا 1 سال را در بر گیرد.
برمیگردیم به توجیکستان. امروز در بینای سفارت آمریکا در دوشنبه ملاقات زنان صاحبکار توجیک با سازمان‌های کمک‌رسانی آمریکایی دایر گردید. در نشست راه‌های توانمند نمودن بانوان مقیم توجیکستان در میان گذاشته شد. همکارانم براد یوسفی و ارشاد سلیمانی در این همایش اشتراک نمودند. зан аъзои ҳукумат, зан вазир, зан раҳбар, зан раиси шаҳру ноҳия ва зан соҳибкор. ин ишораи ба вазъи бонувони тоҷикистон аст ки дар ҳамоише бо номи «Зан дар сафи пеш» дар душанбе садо дод. ин ҳамоишро оҷонсии рушди байналмилалии иёлоти муттаҳидаи амрико ё USAID бо ҳузури шуморе аз бонувони муваффақ баргузор кард. این هم برای کشور من ایالات متحده آمریکا و هم برای کشور شما تاجیکستان اهمیت حیاتی دارد که ما بتوانیم زنان را توانمند بسازیم و آنها را دستگیری کنیم، چون که 50% نیروی کاری ما زنانند و ما وقتی این کار را انجام میدهیم یعنی 50% نیروی کاری را توانمند میسازیم. шуморе аз занони соҳибкор ки дар ҳамкорӣ бо барномаҳои USAID тиҷорат ба роҳ монда шуғл эҷод кардаанд, аз роҳҳои расиданашон ба комёбӣ суҳбат карданд. дар ин тарҳҳо занон ба унвони қишри ниёзманди пуштибонӣ бештар ҷалб карда мешаванд. бо дастгирии ташкилоти Канада ки онҳоро дастгирӣ мекунанд, мо муҳоҷирони афғонӣ ва ҳамчунин тоҷиконе ки дар он маҳал зиндагонӣ мекунанд ба онҳо курсҳои IT барномасозиро меомӯзонем. муҳоҷирон аз куҷо? Аз шаҳри Ваҳдат, аз Рӯдакӣ ва аз Ҷаббор Расулов, аз ноҳияи Ҷаббор Расулови вилояти Суғд. 15 нафар аз Ваҳдат, 15 нафар аз Рӯдакӣ ва 15 нафар аз Ҷаббор Расулов омӯзонда истодаем. бисёри онҳоро занҳо ташкил мекунанд. 2 моҳи аввал муҳоҷирон ва ҳам тоҷиконе ки дар он маҳал зиндагонӣ мекунанд ва компютерна грамотность мегӯем, яъне ки Word, Excel, PowerPoint-ро омӯхтанд ва айни ҳол фронтенд сохтани сайтҳоро омӯхта истодаанд. бархе аз занҳои соҳибкор тарҳҳоеро роҳандозӣ карданд ки бо ворид кардани фанновариҳо кори занони деҳотро осонтар ва босамар мегардонад. занони мо бисёр вақташонро барои хушконидани порӯи чорво, барои тахпак истифода мебаранд. ва тахпакро баъд барои ҳамчун энергияи гармӣ истифода мебаранд. масалан, хӯрок мепазанд, хонаро гарм мекунанд. ин кори осон нест, мушкил аст, вақти бисёрро мегирад. аз дигар тараф тахпаки сохт ҳамин ки тамом, аммо порӯ барои замин муҳим аст. ва порӯи аз нав ба замин андохтан дар кор аст ки заминҳои мо, заминҳои бисёри кишоварзии мо ҳосилхез шаванд. барои ҳамин моро лоиҳаи рушди деҳот тавассути муносибатҳои бозоргонӣ ки аз тарафи USAID маблағгузорӣ мешавад ва ICIDRO иҷро мекунанд, ҳамин ташаббусро мо дастгирӣ кардан. агар ки мо иншоаллоҳ дар давоми сол ҳамин технологияро биёрем, ҳам биогаза истеҳсол мекунему, ҳам бозори тоҷикистонро бо бионурӣ таъмин мекунем. ҷавоҳир Акобирова, намояндаи Кумитаи занҳои Тоҷикистон, аз грантҳои миллионӣ суҳбат кард ки ҳукумат барои рушди соҳибкории занон ҷудо кардааст. аз соли 2006 инҷониб грантҳои президенти ҷумҳурии Тоҷикистон барои занони соҳибкор ҷудо карда мешаванд ва маблағи грантҳои мазкур солҳо зиёд мешаванд ки аз аввал аз 150 000 буд ва имрӯз то 2.5 миллион сомонӣ ҷудо шуда истодааст. аммо бархе занҳои соҳибкор мегӯянд аз вуҷуди чунин грантҳо барои занон огаҳ нестанд. Но вот на выступлении презентации я слышала, что инҷо зикр шуд ки барномаи грантҳои давлатӣ барои занон аст, вале ба шаҳри Турсунзода то мо намерасад. мо бе кӯмаки грантҳо кор карда истодаем, вале ман умед дорам ки соли ҷорӣ ин грантҳо то мо ҳам мерасанд. чунин умедворӣ дар минтақаҳои дигари Тоҷикистон низ садо медиҳад. бонвон аз нисф зиёдтари аҳолии Тоҷикистонро ташкил медиҳанд ва феълан наздик ба 80 000 зани соҳибкор фаъолият мекунад. бар пояи омурҳои расмӣ ҳоло 45% занон ба фаъолияти хусусӣ машғул буда, танҳо 11% дар ширкатҳои расмӣ роҳбар ҳастанд. худи занони соҳибкор мегӯянд тиҷорати бузург дар дасти мардон қарор дорад ва занон танҳо ба тиҷорати хурд машғул ҳастанд, ҳарчанд нақша ва орзуҳои бузургтаре доранд.
دوستان عزیز، برنامه امروز اخبار آزادی را به پایان میبرم. تشکر که این 15 دقیقه با ما بودید. تا ملاقات فردا خود را احتیاط کنید عزیزان و خدا نگهداری هر یکی شما باشید.